نون کي ضرب ڪرڻ جو آسان طريقو. ڪاٿي به توهان کي نون سان ڪنهن به انگ کي ضرب ڪرڻو هجي ته ان جو آسان طريقو آهي، هي آڱريون کنيون آهن، 10 هيٺ، پنج هيٺ، پنج هيٺ. جنهن سان به توهان کي ضرب ڪرڻو آهي، مثال طور نون کي چئن سان ضرب ڪرڻو آهي ته اسان هڪ، ٻه، ٽي، چوٿين آڱر تي بيهنداسين ۽ ڳڻينداسين. هتي گهڻيون آڱريون ٿي ويون؟ 6 سائين. هتي گهڻيون؟ 6. 6. گهڻن سان؟ چئن سان ڪرڻو آهي، 6 ٿي ويون. هاڻي چئن سان ڪرڻو آهي، هاڻي هتي گهڻي پوئتي گهڻيون بچيون؟ 3. 3 بچيون. هتي ٿي ويو 3. 36. نا چونڪ 36. هاڻي ائين ڪوئي به اسان کي کوڙو هجي، 7 دفعا ڪرڻو آهي، نون جو کوڙو ستن تي ڪرڻو آهي ته اسان ڪنداسين 5 هي، 2 هي، 7. هاڻي ستين آڱر تي بيهنداسين، ستين ائين پڪڙي بيهنداسين. هتي گهڻا بچا؟ 3. 3 بچا. پوء لکياسين هيڏي 3. ٺيڪ آ، ستين ائين پڪڙي بيٺاسين. ٺيڪ آ، هاڻي هيڏي گهڻا ٿيا؟ 3. باقي هيڏي گهڻا بچا؟ 6. 6 بچا. هي ٿيا 6. معنيٰ ائين ڪوئي به اسان کي کوڙو پڙهڻو هجي، مثال طور نون تي پڙهڻو آهي، نون جو نون تي نائين آڱر کي پڪڙي بيهو. هيڏي گهڻو بچو؟ 1. 1 بچو. ۽ پوئتي گهڻا بچا؟ 8. پوئتي گهڻا بچا؟ 8. 8. ڪائين کي به پڙهڻو آهي، ان آڱر کي پڪڙي بيهندو. معنيٰ جنهن جو نون جو کوڙو 3 دفعا پڙهڻو آهي، ٽين آڱر کي پڪڙي بيهو. ٺيڪ آهي، باقي هيڏي گهڻي بچيون؟ 7. 7 بچيون. هاڻي پوئتي گهڻي بچيون؟ 2. 2. ٽي نوان 27. سمپل. ائين ڪنهن سان به ڪرڻو آهي، آسان طريقي سان ٿي ويندو. ها سائين. ٺيڪ آهي. بند.